عیسیٰ محمد ءَ گیش بوتگیں منشیات ءِ کاروبار، جوا ءُ پاشی اڈانی ہلاس کنگ ءِ ہلاپ ءَ محمد صدیق عمرانی ءِ سروکی ءَ زہرشانی درشان کنگ بوتگ ءُ روانکے ہم کشگ بوتگ۔ اے روانک ءِ تہا سدانی کساس ءَ مردماں بہر زرتگ ءُ منشیات جواہاناں بند کنگ ءِ ہلاپ ءَ نعرہ ءُ ہوگام ہم جتگ۔ روانک ءَ جدا جدائیں سیاسی ءُ سماجی مردماں بہر زرتگ ءُ اے درگت ءَ روانک ءَ ہواریں مردماں تران کنان ءَ گوشتگ کہ عیسیٰ محمد ءَ منشیات، جوا ءُ پاشی ءِ بیپار ءَ چہ نوجوان نسل اثرمند بوگ ءَ انت ءُ اے سلیں کار آہاں ترندیں لبزاں گوں ایر جتگ۔ آہاں گوشتگ کہ ضلع عیسیٰ محمد ءِ انتظامیہ ءِ سروکی ءَ ہلوکیں سجہیں پاشی ءُ جوا ءِ اڈانی چلگ انتظامیہ ءِ واستا سوالیہ نشان انت۔ گیش زہرشانی کنوکاں چہ سرکار، آئی جی بلوچستان ءُ ڈی I جی نصیر آباد ءُ ایدگہ حکاماں چہ لوٹ کتگ کہ منشیات فروش ءِ اڈا زوت ءَ چہ زوت ہلاس کنگ ءُ نوجوان نسل ءَ را تباہی ءَ چہ رکینگ بہ بیت، اگاں ناں دیمترا ما ترندیں زہرشانی درشان کنیں۔ وش نیوز، عیسیٰ محمد۔